لالا، ورگ تیار، استاد کوڈو انگا گاریں۔ استاد کوڈو کئے؟ استاد کوڈو ءَ مچ ورگ مرگ بلائینتگاں، استاد کوڈو انشاءاللہ لازم کیت۔ استاد کوڈو ءِ جند نئیں، من دیم پہ دیما نہ ٹی وی انت تو دیستا کہ آواز ریڈیو گوش داشتا نا، بلائیں استادے ہو، بلے مرچی بہ تو آواز اش صرف گوش دار۔ السلام علیکم، وعلیکم السلام۔ پلیں دیوان۔ استاد تو جوڑے؟ ابا تو جوڑے ڈڈے؟ شکر اللہ استاد۔ استاد تو جوڑے وشے؟ شکر اللہ پاک ءِ مہربانی، مشے انتظار شما باز کتا۔ ہاں۔ بالکل، بالکل استاد، تئی میں چم راہا بوتے کہ استاد کدی بے۔ میں نے استاد، میں غریب خانہ، میں نہ تو کجا بنا۔ چے شر، بالکل چے، بالکل برابر ہے تئی جاگہ۔ دگہ استاد تو جوڑے وشے، سفر اللہ ءِ مہربانی، ابا خیر و خیریت ہے۔ استاد، مئے یک بلائیں ارمانے بوتا کہ تو مئے غریب خانہ بیائے۔ تو مرچی مئے غریب خانہ آتکگے، بلے من سک خوش اوں۔ اے نا، نا، نا۔ استاد گونڈل ءِ ارادہ ایں کہ تو ورگا چہ پیسرا تو ایر یک گانا گنگنائینے، ایر بشکنائینے۔ ضرور، ضرور، ضرور۔ بچا من زانی کہ ایچو راہ ما کہ اتکگوں۔ اے چاریں مرگ من زانی تو کشتگاں، پچا گونڈو دستاں من گنداں داگا مزن کباب ڈیزر بوتا ہو۔ گانا ای بچوار چون نہ اشکنانی۔ گانا ایشیں کہ اے اشو لالا پی دیں۔ اے کل دوسرے کل بوتا۔ ناراض بولے مامے چلے۔ کہ نانا چہ بعد پدا شمارا اشکنی بلے گٹ کمو تو اشکار گئی۔ ایشی منا بازار تو رسوا کو دوا۔ ایرو آوازی۔ اے و نانا نقصان ہے وا۔ واہ استاد واہ، ماشاءاللہ چونیں آواز ہے تئی۔ چوشیں وشیں آواز۔ شرح نا؟ بالکل استاد، تئی آواز منا سک دوست بو۔ انو سے چار روچی چر تو گپ چینے بلائیں ٹرے کلگی من گتا انگا نالی بند ما کہتے تو تی منا کہتے نا۔ بلے در نے اتکے گزارا بو نا۔ استاد منی آواز وش کتا؟ بے نہ وش کتا۔ من چی، من ترا چیزے بشکنائینی؟ آئی کہ دیوانو یکی دیوانے تو پرچہ نہ اشکنانے الہانے کن۔ آ، گوش دار۔ و ماچنا ڈالے ورا، ماچنا چون منی آواز وش؟ بالکل سرے سراحتے۔ گدے سھب ءِ سرے بڑی پجرا گدے یک کپوتیں مرگی گدے کورے ٹالے سرا نندی کوکو نہ کن۔ پورا من ہما یات آتی آواز آگی، بالکل، بالکل۔ ہما نان مان گتے آرے۔ کم چشو تو شر شر نہ گڑ کم تو شی بیارے۔ بلک بے، بے زبردست۔ منتوار، منتوار۔ بالکل تو کامیاب ہے۔ سورے سرا آتے ہو۔ منتوار، منتوار استاد جان۔ منی آواز چون نہیں؟ بلائیں، بلائیں گروہیں استاد مردماں انڈیا چہ من فون اتکا۔ گوشتی کہ تو بلائیں استاد تی آواز وش ہیں۔ زبردست، زبردست۔ منی آواز وش ہیں۔ آواز دیے چوش نے۔ متر ڈگ اکس تک کار یک انسانی جو کتئی آواز وش نے۔ بلے چی؟ من نو ہمیں نان انتظاری کدی گری نیاتی۔ آواز شانہ کے تو۔ History maker Balochi.